أنا بعد حدا رايكم أيكم رعاهم ملسا سبسي مصحف قدس من باب ترايسي أخال انديو كالق ناي بيت كرسيان دو تاريخ ناي قدسان دو ناي قردو قد مصحف سي من باب لمن تاي يدلي عند مصحف قدس اخلت انديا يبريهم سخاق انتا مصحف قدس مسمى غادا فتقال سيغيركا سلمن تاي عند مصحف قدس اخلت سلازي يكون انديا كالق توسخ ادليو نغره من قد افتا ناي منفساوي هوت كاغن ابز حجي غزي بعل حدار ديخا حدار الكاديو كالا اي تمنبابروخا كم بيت اميديا سخان سبات سبكو اتاوي الكاديو ويس بزي اتاوي ديخا تسرح زلخا بعل يوتيوب قالوكا يبلكان يوتيوب قالت زلوكا اور اتاولو نا يوتيوب مبلنا نغره من قد مالتيو اب تيك توك اب فيسبوك قالت غبرو جن ربحا تربحالو ترخبولو ديخا بعيني جنزب ويس بعيني منفساو ترايو كال منبابريخا سنتايو تسرح ديخا وي كال نغرا بزعبا زخا خلاص بتي معاتاو هيوتنا نجمر انتي اقول دلي مجمريا مصحف قدس من باب اخال دي يكونن زبد قدلات انتي لي زبل نغرينا مالك مصحف قدس قدلا مالك ترغوامنا مصحف قدس زنببكايو بتغبار ترخبو صادقان مسرح وي قدل مالك دما ناي مصحف قدس اكلاو تغبار مالك قال ترغمي اقدل مصحف قدس نابنت سلا صدقي زطميو بصانيو زبل يحصنح معرف حمشت وانجيل ماتيوس زلو مالك زسددو بصانيم زبل خاطرك ግን ስለ ጽድቅ ተሰደዱ ሐዋርያት ከመይሎም ተሰዲዶም ሃበይ ከይዶም ዝብል ግን አገድሎም ያትረቅቦ ማለት መጽሐፍ ቅዱስ ተንቢብካዮ ባሕሪ ቃላዩ ቡጌርካውን ሰይጣን ከተመለክ ተኸልያ ስለምታይ ትርጓሚ ይትፈልጦን ያ ስለዚህ ቃል ይቀትል ትርጉም ይሃዩ ዝብል ቃል ነዚ ማለት ስለዚህ ገድሊ ቅዱሳን ድርሳን ቅዱሳን አገደስ እዩ ናብነት ፕሮቴስታንት ዘምጽኦ ሕቶ መብዛሕቱ ማለት መላእክቲ ነው مساتنايل كم تقالسو زبل معراف 13 وانجيل ماتيوس ساتنايل مسينو غيتا كم زفتنا زبلالو ساتنايل ما استفطير يلكام غنا يدنا مصحف كل سيرغبوني ساتنايل ما استفطيرو بروتستانت ترغبو يتخلي مصحف يترغبو الدنيا مصحف اكسيمارس كدليكو ملائكتس فتنو ابيهم فطير كايم يلوم زحاتو صارقانيم نعوم دما درسانا صحيفهم بعلت كندزي بعلت سنبت كم زي لفطركم يلو قدم تختل شموتهم دما خشمهم كلن ري ابي لا ترخبو مالي ولا وانجيلون نازراو متان بحال كريستوس نازريت متى ابي ترخبو نسو طرح يكونن غيتانا مدحنا ليس كريستوس بيتلهم توليدو علت كندي ساعات كندي بينها ترخبو ازي بملو نحر زي ترخبو وينكم مصحف من باب اي صدقني مصحف قدس تراي من باب كصدقك ايكلني ترجمون تزي ترديكا كطفيها ስለዚህ ሆነ እኮ ለሚ 40 ጾም አለና ማለት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ንረኽቦ ጎይታና መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንቆሮንጦስ ክፍተን ከለ ይኸይዱ